ابتدا کر رہا ہوں، یا امام زماں، ادرکنی فی سبیل اللہ یا والی خراساں، ادرکنی فی سبیل اللہ یا باب الحوائج، ادرکنی فی سبیل اللہ۔ مالک پاک ذکر قبول فرما۔ میرا مالک، 14 دا صدقہ جملہ مومنین اور مومنات دا اس پاک ذکر اچ ٹر آیا، قبول فرما۔ جیڑھیاں جیڑھیاں غرضاں، دعائیں، التجائیں، استدعائیں گھن کے آئے ہیں، میرا مالک، ذکر دا صدقہ ساݙیاں قبول فرما۔ جنہاں مومنین میرے ذمے دعائیں لائیاں ہوئین، 14 دا صدقہ انہاں دیاں قبول۔ جو بے اولاد ہن، صاحب اولاد فرما۔ جو بیمار ہن، شفائے کاملہ عطا فرما۔ جو قید اچ ہن، مولا معافی عطا فرما۔ جو بے روزگار ہن، باروزگار فرما۔ جو تنگ دست ہن، تنگ دستیاں دور فرما۔ مالک، سارے ملک پاکستان دی خیر فرما۔ فلسطین دے مسلماناں دی حفاظت فرما۔ مظلوم دی مدد فرما۔ ظالم کوں کیفر کردار تئیں پہنچا۔ میرا مالک، او تک کہیں مومن مولائی کوں موت نہ ݙیویں، جتیں بھیݨ تے بھرا دی جاگیر نہ ݙیویں۔ حاجی نادر حسین دا اہتمام، سعی و خرچ، اخراجات، نذر و نیاز، طعام کلام، لنگر پاݨی، دربار سرکاری قبول فرما۔ میرا مالک، ایندا ثواب انہاں دے مرحومین اور مرحومات دے نامہ اعمال اچ ایصال فرما۔ انہاں دے درجات بلند فرما۔ ایندی زندگی دراز فرما۔ اینکوں نال خاندان، برادران، بزرگان، عزیزان، بھراواں، وسیب دے سدا آباد و شاد۔ لوڑ دی تھوڑ نہ ݙیویں، ݙودھ تے پتر دی خیر کریں، ہمیشہ دی خیر، کل دی خیر، چل دی خیر۔ پاک وارث دی شاہی ہووے، حق دے امام دا ظہور ہووے۔ مالک، سب کوں اس قابل بݨا جو اپݨے بادشاہ سرکار دی نعلین تے بوسہ ݙیوݨ دا شرف۔ یا رب الحسین بحق الحسین، اشف صدر الحسین بظہور الحجۃ القائم، اللہم بجاہ محمد ولی و سیدا والحسن والحسین۔ اپݨیاں اپݨیاں نیک پاک دعائیں دی قبولیت واسطے صلوات سارے بلند آواز دے نال، اللہم صل علی محمد و آل محمد۔ آمد معصوم دی خاطر استقبالیہ صلوات، اکھاں بند کر کے سارے پڑھوں تے اچی آواز نال، اللہم صل۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ صلی علی محمد۔ الحمد للہ الذی عجزت فی بیانہ اوہم الواصفین۔ صلوات سارے پڑھو۔ صلی علی محمد۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ رل کے سارے صلوات پڑھوں۔ اللہم صل علی محمد۔ الصلاۃ والسلام علی النبی الامی الہادی المہدی کوکب دری احمد المکی محمد المدنی صلوا علیہ وسلموا تسلیما۔ جیویں اللہ فرمیندے، رل کے سارے درود شریف۔ صل علی محمد و آل محمد۔ اما بعد، فقد قال رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم: الحسین منی وانا من الحسین۔ سوہݨی صلوات بادشاہ حسین دی ذات تے۔ اللہم صل علی۔ عرض پیا کرداں، در شبیر پیا کر گدا بھی شہ بن جائے۔ توجہ ہے؟ حاجی نادر حسین، مولا رنگ لاوے۔ کوئی ڳلاں آلی مجلس نہیں۔ زندگی ہووے، ذکر توں شروع کرݨا ہے، ذکر تے مکاوݨا ہے۔ غضنفر جی میں بابے دے درجات بلند۔ الیاس، اپݨی مجلس دا آغاز فرمان رسالت، حضور دی حدیث، اوں پاک نبی دی حدیث ہے جیڑھا اوندی ذات توں سوا نطق نہیں کریندا، ٻولیندا نہیں، وما هو ینطق عن الہویٰ۔ نبی ٻولے، ایویں سمجھو اللہ پیا ٻولے۔ اوندی ذات توں سوا نطق نہ کرݨ والا نبی، جئیں اصحابہ دے وچ، اپݨی امت وچ اعلان کیتا ہے، لوگو، حسین میرے وچوں ہے۔ معتبر حدیث، حیدری، لوگو، حسین میرے وچوں۔ حسین منی وانا من الحسین۔ لوگو، حسین میرے وچ۔ سائیں، ہر کوئی تسلیم کردے، واقعی حسین تہاݙے وچ۔ دوسرا فرمان میرے مولا دا، ناراض نہ تھیویں، مجبوری ہے، دور ہمیں۔ مولا رنگ لاوے۔ ݙوجھا فرمان میرے آقا دا، لوگو، میں محمد حسین وچوں۔ اس جملے کوں کافی لوگاں سوچیا ہے۔ اولاداں تاں بزرگاں چوں ہوندین تے بزرگ پیا آہدے میں حسین۔ ایندی لمبی تفصیل، بہت لمبی وضاحت۔ میں اوں چ نہ ونڄݨا چاہندا، چند سطراں نظر پیا کرداں۔ کیوں سوہݨے محمد آکھیے جو میں حسین وچ؟ عرض پیا کرداں، در شبیر پیا کر گدا بھی شہ بن جائے، اگر ادناؤں سے ادنیٰ ہو وہ عالی جاہ بن جائے۔ سبحان اللہ۔ اگر ادناؤں سے ادنیٰ ہو وہ عالی جاہ بن جائے۔ نصیبوں سے ملے گر کربلا میں قبر محمودی، پھر کیا ہوسی؟ او آہدے تیری تربت کا ہر ذرہ سجدہ گاہ بن جائے۔ سبحان اللہ۔ حیدری۔ چار سطراں پئیاں تے قصیدہ نظر کرداں۔ میرا وطن، میرا گھر، میرا علاقہ، میرا وسیب، میری دھرتی، مولا تہانوں آباد و شاد رکھے۔ میں نوکر ہاں، میں نوکر ہاں، اے تہاݙی مہربانی ہے۔ بسم اللہ، سدا سلامت رہو۔ میکوں فخر ہے اس بات دا، میکوں ناز ہے اپݨے وطن۔ تہاݙیاں دعائیں دا صدقہ مولا دے ملک دے دیاں۔ زندگی ہووے، سلامت رہو۔ چار سطراں پئیاں۔ درجات بلند ہوون شہید ملت محسن نقوی۔ اوندا کلام عرض پیا کرداں، تا حشر یہ خیال میرے دل کا چین ہے۔ سبحان اللہ۔ تا حشر، بسم اللہ کرم، تا حشر یہ خیال میرے دل کا چین ہے، محسن میری نجات کا ضامن حسین ہے۔ سبحان اللہ۔ حیدری، محسن میری نجات کا ضامن حسین ہے۔ کون حسین؟ پتر اس کو ملے پر، تو راہب کو ملی نسل۔ حسین تیری عطا لاجواب ہے، نعرۂ حیدری۔ ݙوہاں جہاناں دا بادشاہ ہے، ݙوہاں جہاناں دا بادشاہ ہے، ݙوہاں جہاناں دا بادشاہ ہے، ݙوہاں جہاناں دا بادشاہ ہے۔ راضی بیٹھے ہو؟ جہاناں دا بادشاہ۔ موضوع میرا حسین منی و انا من الحسین۔ دا بادشاہ ہے، ݙوہاں جہاناں دا بادشاہ۔ مجاہد شاہ جی نے مولا رنگ لا۔ جہاناں دا بادشاہ ہے۔ ݙوہاں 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 جہاناں دا بادشاہ۔ سمجھ آندی پئی ہے نا؟ ݙوہاں جہاناں دا بادشاہ ہے۔ توجہ۔ جہاناں دا بادشاہ ہے۔ کون؟ جہاناں ہاں۔ بادشاہ ہے۔ جہان ݙو ہن، حسین ہک ہے۔ راضی بیٹھ۔ حیدری۔ مولا زندگیاں دراز کرے۔ ذکر آل محمد کوں ایویں سمجھے عبادت ہے۔ اے تیݙی زندگی ہے، اے تیݙے واسطے نجات ہے۔ ہیں؟ جو ان کے ذکر کی محفل سجائے بیٹھے ہیں، دلوں میں یاد علی کو بسائے بیٹھے ہیں۔ کسی نے آ کے کہا بھری محفل میں، نظر سے دیکھ کے سخی محفل میں آئے بیٹھے۔ توجہ ہے؟ اے ذکر ہے او جیکوں شاہ عالی سݨدن۔ اے ذکر ہے او جیکوں شاہ عالی سݨدن۔ مجلس میݙے مولا دی موالی سݨدن۔ او کیوں آوے جیڑھا اینکوں بدعت سمجھدا ہے؟ ذکر ہے شریفاں دا حلالی۔ ہاں، حیدری۔ بسم اللہ کراں، زندگیاں ہوون، حسین ہک، جہان ݙو ہن۔ فرد ثانی نظر کردا، جیویں اللہ اپݨی الوہیت وچ واحد، ایویں حسین اپݨی حسینیت۔ رمضان جی، ایویں حسین اپݨی حسینیت وچ واحد، جیویں اللہ اپݨی الوہیت وچ، اوندا شریک کوئی نہیں، اوندا شریک کوئی نہیں۔ ہک بندہ پیا منگدا ہئی دعا، میݙا مالک کرم کر، میݙے اتے احسان کر، میں غریب ہاں، میں بیمار ہاں، میں تکلیف ہاں، میں بے اولاد ہاں۔ دعا پیا منگدا ہا جناب عالی، ہک بندہ نال آ کھڑا، اوں آکھے جلدی تاں قبول کریا جو ٻیا کوئی نال ہووے سا تاں۔ ایندا نال کوئی ٻیا ہووے ہا، جیندی نہ قبول کرے تاں ٻئے پاسے وے تے۔ ہے جو کریم، اللہ اکبر۔ آواز بلند، نعرۂ تکبیر۔ اللہ اکبر۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ رسالت۔ یا رسول اللہ۔ نعرۂ حیدری۔ بسم اللہ کراں۔ بعضے بندے سوچیندن یار نعرۂ تکبیر، نعرۂ رسالت ہولے مریندے تے نعرۂ حیدری زیادہ۔ مگر اللہ آپ آہدے، توجہ ہے، کائنات دا نبی آپ فرمیندے، علی دا ذکر میرا ذکر ہے، میرا ذکر اللہ دا ذکر ہے۔ ہاں، علی دے ذکر دے نال ایویں سمجھو محمد اور اللہ دا ذکر ہوندا۔ ایں واسطے اساں نام علی دا نعرہ بلند مریندے ہیں جو اللہ دا ذکر وی ہوندا۔ کیوں جو کائنات دے نبی دا فرمان ہے، کائنات دے نبی دا فرمان پڑھ ڳیا۔ مولا ایہا گزارش پیا کرداں، وحدہ لا شریک، انک علی کل شیء قدیر۔ اوندا کوئی قبلہ مقابلہ نہیں، بہت بڑی قدرت دا مالک۔ مگر گزارش پیا کر ڳیا میں جناب دے سامݨے جو جیویں اللہ ہک، ایویں حسین حسین۔ مگر اتھاں ہک دلیل پہ، دلیل نہیں بلکہ ثبوت۔ بندے اللہ دے شریک بݨن، میݙا وطن ہے۔ بندے اللہ دے شریک بݨن۔ دعویٰ کیتے نے خدائی۔ فرعون کوں ݙیکھ، شداد کوں ݙیکھ، نمرود کوں ݙیکھ۔ خدا سݙوائے نے، دعوے کیتے نے، منوا کے ݙتے۔ مولائیاں او، مگر نبوت دے دعوے لوگاں کیتن۔ نبوت دے دعوے لوگاں کیتن، امامت دے دعوے لوگاں کیتن۔ ووٹاں آلی امامت ہی ہے، توجہ ہے۔ امامت دے دعوے لوگاں کیتن، ولایت دے دعوے بھی لوگاں کیتن، مگر کائنات وچ اڄ کہیں نہیں آکھیا جو میں حسین ہاں۔ حسین بݨنا بہت بڑا مشکل، حسین بݨنا بہت بڑا مشکل۔ حسین جیہاں کم کر کے ݙکھاوے تاں وت حسین بݨ۔ اتھاں نبیاں دی وی بس ہو ڳئی ہے۔ ہݨ فرد ثانی ملاحظہ کیا بھائے؟ ݙوہاں جہاناں دا بادشاہ ہے جہان ݙوہن حسین ہک ہے۔ ݙوہاں جہاناں دا جیو حیاتیاں۔ بادشاہ ہے جہان ݙوہن حسین ہک ہے، حسین ہک ہے، اتھاں وی رہندے، اتھاں وی رہندے۔ اتھاں وی رہندے، اتھاں وی رہندے۔ ہے مقام ݙوہن حسین ہک ہے۔ شاباش، بسم اللہ۔ مولا رنگ لاوے۔ راضی ٻیٹھے ہو؟ زندگی ہووی، مولا قبول کرے، مولا قبول کرے نیازاں۔ حسین دا صدقہ، لوڑ دی تھوڑ نہ ہووے۔ مولا بیماریاں توں بچاوے، کچہریاں توں بچاوے، تھاݨیاں توں بچاوے۔ مولا او شعر نذر کراں، ݙوہاں جہاناں دا بادشاہ ہے، جہان ݙوہن حسین ہک۔ اتھاں وی رہندے۔ اچھا، مجال ہے، مجال ہے، بابے دے درجات بلند دمنی۔ میں وت گزارش کردا پیا، کیویں بھائے؟ ݙوہاں جہاناں دا بادشاہ ہے، جہان ݙوہن حسین ہک ہے، حسین ہک ہے، اتھاں وی رہندے، اتھاں وی رہندے۔ چودھری صاحب، اتھاں وی رہندے، مقام ݙوہن حسین ہک ہے۔ راضی ٻیٹھے ہو؟ سوہݨا ٻچڑا سݨدا ٻیٹھا۔ حیاتی ہووی، شعر نذر کراں۔ مقام ݙوہن حسین ہک ہے، جہان ݙوہن حسین ہک ہے۔ ہݨ شعر گزارش کرݨا چاہندا ہاں، جیڑھے جیڑھے مقام تے ٻیٹھے ہو، وضاحت ہو ڳئی، تشریح ہو ڳئی، تقریر ہو ڳئی، شعر نذر کراں کیویں بھائے؟ قرآن صامت، قرآن ناطق جے نال ہووے تاں لطف ہوندا ہے۔ شاباش، شاباش، کیا بات ہے تہاݙی حیدری، کیا بات ہے تہاݙے ذوق دی وطن، سدا سلامت رہو۔ شعر مکمل کراں کیویں بھائے؟ قرآن صامت، قرآن ناطق جے نال ہووے تاں لطف ہوندا ہے، تاں لطف ہوندا ہے۔ اے ڳالھ طے ہے نبی دے گھر وچ، اے ڳالھ طے ہے۔ ہاں۔ نبی دے گھر وچ قرآن ݙوہن حسین ہک ہے۔ شاباش، مہربان۔ ہاں سلامت، ہاں سلامت۔ شاباش حیدری، مولا رنگ لاوے، مولا رنگ لاوے۔ حاجی صاحب، نادر حسین شاہ، مولا زندگیاں دراز کرے۔ شعر گزارش کراں۔ اے ڳالھ طے ہے نبی دے گھر وچ، اے ڳالھ طے ہے نبی دے گھر وچ، قرآن ݙوہن حسین ہک۔ اے بات اتھاں آ ڳئی، ہݨ تھوڑا جگہ چل۔ مولائیاں، اس توں زیادہ وضاحت نہیں۔ مسجد نبوی جمعے دا ݙینہہ، نماز ظہر، توجہ ہے، نماز ظہر، ݙینہہ جمعے دا، خطبہ جمعہ ہی ہے۔ میں مولانا طاہر القادری نائے اپݨا مولانا طارق جمیل توں جملہ سݨے۔ جیڑھا قبلہ بہت بڑا خطیب ہے، دنیا کوں خطاب کریندے۔ اوں آکھیا نبی سوہݨا خطبہ جمعہ پئے پڑھدے ہن، حسنین دروازے تے آ کھڑن، مسجد دے دروازے تے۔ اصحابیاں دا مجمع ہا۔ نبی کہیں کوں آکھ سڳدے ہن، میں خطبہ پیا پڑھداں، ونڄو میݙے شہزادیاں کوں۔ نبی خطبہ چھوڑ ݙتا ہے، اپݨے پتراں کوں چائس، چا کے گھن آئے اتھاں منبر تے۔ پہلے انہاں دی شان ݙسائی اس تے وت خطبہ۔ ہاں۔ اے ہاں، مولانا طارق جمیل دے جملے۔ مولا ایاں او شیر نذر کراں، جیڑھے جیڑھے مقام تے ٻیٹھے ہو، کیویں بھائی۔ خدا دا سجدہ وی ݙیوݨا ہے، حسین کوں وی سنبھالݨا ہے۔ شاباش، شاباش، ہر سلامت رہن حیدری۔ زندگی ہووے تہاݙی، جیڑھے ہتھ بلند تھیندن تائید واسطے، اے ہتھ پاک مزاراں نال۔ ٻچڑا خیر ہے تیݙے سپیکر کوں، جیویں ہوویں۔ کوئی تار ہلدے ہوئے، جیویں ہوویں۔ بسم اللہ، اللہ اکبر۔ ہاں؟ یا رسول اللہ۔ حیدری۔ محمد و آل محمد۔ اللہم صل علی محمد و آل محمد۔ حسین کھیݙے نماز بݨدی۔ حسین کھیݙے نماز بݨدی، نبی وی سر کوں اٹھا نی سڳدا۔ نمازی ݙیہدن حسین ٻیٹھے۔ نمازی ݙیہدن حسین ٻیٹھے تے کنڈ توں کوئی لہا نہ۔ عرض پیا کرداں، ہر دے دل وچ حسین، حسین ہے۔ اے دل توں کوئی بھلا نی سڳدا۔ سر کوں چیندن ولا رکھیندن تے اچا کوئی الا۔ عرض پیا کرداں، نماز سرور دی قائم رہندی۔ جے کنڈ تے آ کے حسین ٻہوے، نماز سرور دی قائم رہندی۔ جے کنڈ تے آ کے حسین ٻہوے، تو فتوے لیندے نماز دے وچ علی ولی دا کوئی نام چاوے۔ خدا دا سجدہ وی ݙیوݨا ہے، حسین کوں وی سنبھالݨا ہے، سنبھالݨا ہے۔ رسول کوں وی نماز دے وچ، رسول کوں، توجہ۔ نماز دے وچ، رسول کوں وی نماز دے وچ دھیان ون حسین گئے۔ آہا۔ راضی ٻیٹھے ہو؟ بس ٻہوں زیادہ پڑھ ڳیاں۔ حاجی نادر حسین شاہ دا حکم۔ میں تہاکوں طرح مصرع ہک نعت دا سݨوا کے، اتوں دو دے دو ویݨ، تساں میݙے حق کی دعا کریسو، میں تہاݙے حق۔ مولا تہاݙیاں زندگیاں دراز کرے۔ تے سخیاں دی ذات تے صلوات پڑھو بلند آواز دے نال، اللہم صل علی۔ خالق نے کچھ اس طرح اتارے ہیں محمد، خالق نے کچھ اس طرح اتارے ہیں محمد، ہر دور میں ہر شخص کو پیارے ہیں۔ میکوں تہاݙا احساس ہے، کیوں جو سویر دا بندہ ناشتے تے ودا ہووے۔ ہاں، بھکھے میں، اس واسطے تاں میکوں آپ کوں پتہ ہے۔ نہ، نہیں، میں واسطے میں کوشش، بسم اللہ، میں نہ کر، مولا سلامت رکھے۔ جیوو، جیوو، اللہ بھاویں مولا رنگ لے۔ تے خیر اے، سیالے دا ناشتہ ہی خیری میری ہوندے، بندہ شام تئیں تکدے ودا۔ کیویں موج دریا سا؟ ہاں، سویرے دا جیڑھا بندہ ناشتہ کرے تے نا، شام توں نہیں کوئی پتہ۔ تو میں جناب کوں گزارش پیا کردا، خالق نے کچھ اس طرح اتارے ہیں محمد، ہر دور میں ہر شخص کو پیارے ہیں محمد۔ اور اکثر در مخدوماں پہ یہ جبریل نے سوچا، پیغام کسے دوں کہ یہ سارے ہیں محمد۔ مل کے سخی دے نام دا نعرہ حیدری۔ ٻچہ، آ ٻہہ۔ زندگی ہو۔ جی واہ۔ زندگی ہووے ٻے۔ بسم اللہ، دعائیں، دعائیں۔ دو عالم وچ عیاں ہوئے نظارے کملی والے دے۔ دو عالم وچ عیاں ہوئے نظارے سوہݨے دے منݨ والے، حضور دی امت، سوہݨے دا کلمہ پڑھݨ والے۔ دو عالم وچ عیاں ہوئے نظارے ارے کملی والے دے، دو عالم وچ عیاں ہوئے نظارے کملی والے دے، دو عالم وچ عیاں ہوئے۔ ہاں۔ کملی والے دے، دو عالم وچ عیاں ہوئے نظارے کملی والے دے، دو عالم وچ عیاں ہوئے نظارے کملی والے دے۔ خدا دی ذات کوں بھاندے، خدا دی ذات کوں بھاندے اشارے کملی والے دے۔ راضی رہویا ہے حیدری۔ ازل توں پاک ہے عربی شاہ لولاک ہے عربی۔ زندگیاں ہوون حیدری۔ مولا رنگ لاوے، سلامت رہو وطن آلیاں۔ شعر مکمل کراں۔ ازل توں پاک ہے عربی شاہ لولاک ہے عربی، ازل توں پاک ہے عربی شاہ لولاک ہے عربی۔ وطنی دا، عدنی دا، زمانی دا، چمنی دا، اے چن ہے کملی والے دا۔ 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 اے چن ہے کملی والے دا، ستارے کملی والے۔ زندگیاں ہوون، مولا رنگ لاوے حیدری۔ شعر گزارش کراں قبلہ، قصیدے جتنے میں پڑھن قرآن تے حدیث دی روح نال۔ آیات قرآنی دی ترجمانی پیا کرداں، شعر دے رنگ اچ۔ سمجھدار مجمع، قرآن پڑھیا کیتا کرو، تشریح نال پڑھیا کیتا کرو، قرآن ترجمے نال پڑھیا کرو۔ اوویں تاں پڑھنا ایویں سمجھو قرآن دا گھوٹا لاوݨے۔ ہاں، ترجمے نال پڑھو، قرآن سب کجھ ݙسیندے، حق اور باطل ݙسیندے۔ قرآن محمد و آل محمد دی عظمت ݙسیندے۔ قرآن ایں پاک خاندان دے کردار دا ناں۔ اے پاک خاندان جیڑھا کم کردا رہ ڳئے، او قرآن بݨدا رہ ڳئے۔ قرآن پڑھیا کرو، مباہلے دا امر آیا، خدا دی ذات فرمایا، مباہلے دا امر آیا۔ قرآن دی آیت۔ ذات فرمایا، مباہلے دا امر آیا، خدا دی ذات فرمایا۔ نبی لجپال دی اقبال گھن کے نال ساری آل، اکھے سلیمان آؤ ݙیکھو۔ اکھے سلیمان آؤ ݙیکھو، اکھے سلیمان آؤ ݙیکھو، اکھے سلیمان آؤ ݙیکھو۔ اکھے سلیمان آؤ ݙیکھو، پیارے کملی والے دے۔ ہک سوہݨا سید امام، جیندا پاک قرآن کلام، اوندا جعفر صادق نام۔ ہک سوہݨا سید، شاباش، امام، جیندا پاک قرآن کلام، اوندا جعفر صادق نام۔ ہک سوہݨا سید امام، جیندا پاک قرآن کلام۔ راضی ٻیٹھے حاجی نادر شاہ، مولا رحم۔ نام۔ ہک ہک سوہݨا سید امام۔ ساݙا چھیواں امام۔ قرآن کلام ہے۔ اوندا جعفر صادق نام ہے۔ بڑے لڄپال سید ہن۔ میں تیݙے سامݨے شان پڑھ ڳیاں، فرمان پڑھ ڳیاں، سیداں دیاں لڄپالیاں پڑھ ڳیاں، کیݙے کریم ہن، کیݙے لڄپال۔ جنہاں دی خاطر اللہ کائنات بݨائی ہئی، جنہاں دیاں زلفاں دیاں قسم چاوے ہاں، جنہاں دیاں سواریاں دیاں قسماں، جنہاں دے گھوڑے دے ٹاپاں دیاں قسماں چاوے ہاں۔ بسم اللہ کراں، جئیں پاک خاندان دے متعلق، جئیں سوہݨے دے متعلق اللہ آکھے، اگر تیکوں خلق نہ کراں ہا تاں میں کائنات نہ، کائنات نہ۔ میݙا سوہݨا نبی، کائنات تیݙے واسطے بݨائی، نبی تیݙے واسطے بݨائم، زمین و آسمان، عرش فرش، لوح۔ جتنا میں خدائی دا انتظام کیتا ہے تیݙی خاطر، ایݙا سوہݨا نبی، ایݙا سوہݨا نبی، جݙݨ نبی دا کفن میلا نہیں ہویا، اولاد نبی نال کیا ہوئے؟ ہائے، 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 ہائے۔ بسم اللہ کراں۔ بس تیرا۔ جی بابا میری مجال۔ اڄݨ قبلہ کفن میلا نہیں ہویا، قبر دی مٹی خشک نہیں ہوئی، اولاد رسول نال کیا گزری؟ اولاد رسول زمین ستایا ڳئے، قبراں نال قبراں نہیں رلیاں۔ بڑی مقبول مجلس۔ میں ہک تاریخ دا ورق پڑھداں، دل آہ اعظم ہرن جی، مولا رنگ لا۔ تاریخ دا ہک ورق پڑھداں، بسم اللہ کراں۔ جی میں نوکر، جی قبلہ، میری مجال میں نوکر۔ اللہ بھاویں وسدے رہو، نبی دے کیݙے احسان۔ مسلماناں کوں سارے بھل ڳئے۔ ہندو نائن، مجوسی نائن، عیسائی نائن، سکھ نائن، ہندو نائن، کون ہن؟ مرݨ والے مسلمان ہن۔ نبی دا کلمہ پڑھݨ والے آئن، جیڑھے اجر ݙیندے رہ ڳئے۔ صدقے، صدقے، صدقے۔ جی میری مجال، خادم شاہ میں بند پڑھدا ہک بزرگاں دا لکھیا ہویا۔ اٹھیا بدال نفاق۔ تیݙی سمجھ اچ آ ڳئی ڳل، تاں شاید اڳاں پڑھݨ دی لوڑ نہ پوسی۔ میں تیݙے سامݨے ہک تاریخ دا ورق کھولے۔ اٹھیا بدل نفاق۔ سقیفہ توں اسلام اتے چھا ڳیا۔ ہویا کیا ہے؟ تے تھئی آلہ باری گھر بی بی دے، تئیں پاسا زخمی۔ شاباش، میری مجال۔ روݨ دے، میری مجال۔ بسم اللہ کراں، زندگی ہووے۔ اللہ بھاویں وسدے رہو، تاریخ کوں تاں کوئی نہیں مٹا سڳدا۔ جیڑھیاں تاریخاں لکھیاں ڳئیاں، قیامت تئیں رہسن۔ اٹھیا بدال نفاق، سقیفہ توں اسلام اتے چھا ڳیا تے تھئی آلہ باری گھر بی بی دے، تئیں پاسا زخمی، زخمی تھیا۔ میری مجال۔ یا علی، میں سڄے ہتھ نال تسبیح نہیں پڑھ سڳدی۔ یا علی، میکوں تکلیف تھیندی، نماز اوکھی پڑھدی ہے۔ دئی آلا باری گھر بی بی دے، دئی پاسا زخمی۔ بسم اللہ، بسم اللہ۔ اچھا۔ دئی آلا باری گھر نبی دے، دئی پاسا زخمی۔ نبی دا گھر ہا۔ بسم اللہ کراں۔ زندگی ہووے۔ ݙو سطراں۔ ہویا کیا ہے؟ ہویا کیا؟ ونڄ گاج ماریوس۔ منظور حسین، ونڄ گاج ماریوس۔ صدقے، صدقے وطن، ونڄ گاج ماریوس۔ کربلی وچ واحد کوفہ وچ۔ آؤ بسم اللہ، آؤ۔ لے بی ہاں، کربل توں گھن کے شام تئیں سادات دے وسدا۔ آؤ، وسدا، وسدا۔ آؤ بھائی۔ بسم اللہ، زندگی ہووے۔ جی میں نوکر سوہݨا رلدا ہے، میݙا چھوٹا بھرا۔ زندگیاں ہوون۔ ہاں، تھئی آلا باری گھر بی بی دے، دئی پاسا زخمی۔ صدقے تھی، صدقے تھی، صدقے۔ صدقے۔ بسم اللہ، وائن پورا کر۔ ونڄ گاج ماریوس وچ کوفے دے، کربل وچ وس پیا تے کربل توں گھن کے شام توڑی سادات دے وسدا، وسدا، بسم اللہ، وسدا ڳیا۔ بسم اللہ، ہک وائن ٻئی پڑھاں چا۔ تاریخ دے حوالے نال، اللہ بھاویں تیری زندگی۔ میں نوکر ہاں بابا۔ ہاں، کربل توں گھن کے شام توڑی سادات دے وسدا، وسدا ڳیا۔ بسم اللہ۔ اللہ مان، اللہ مان۔ جیویں دا کوئی نثر نہیں، کوئی مضمون دا۔ تنظیم حسن دے، تنظیم حسن دے۔ میں جو لکھے ہیں جنہاں دے، تنظیم حسن دے۔ او قاتلاں دی ادھے شام دے ملک تے چھا ڳئی۔ ہویا کیا ہے؟ اسلام نواز قبیلے توں چھٹ وطن دی آب، ہائے، آب ہوا۔ ہائے، ہائے، ہائے۔ جی میں نوکر، جی میں نوکر، جی بسم اللہ، زندگی ہوئی۔ بسم اللہ۔ میرے دیکھیں، الہی بخش کا۔ ہاں، اسلام نواز قبیلے توں چھٹ وطن دی آب ہوا، ہوا۔ بسم اللہ۔ ایہو اڳلے ݙو سطراں سݨے۔ بسم اللہ کراں۔ ڳل لا کے قبر، ڳل لا کے قبر، امڑی دی گوئی آہدی عون دی ماں ڳئی تے بی بی آہدے تیکوں ہک ہک موڑ دا حال ݙیساں جے میں جیندی شام وچ۔ ہݨ ماتم کر جی، جی، میں نہ وسدا رہے بھائی۔ صدقے، صدقے، صدقے۔ بسم اللہ۔ ہاں، تہاکوں ہک ہک موڑ دا حال ݙیساں جے میں جیندی شام اچ آ۔ بسم اللہ کراں۔ بس آخری وائن بزرگاں دا، بابے سیدن سائیں دا لکھ۔ بھیݨ بھراواں دا مشورہ۔ ہائے ہائے۔ بھرا دے حکم دے مطابق اپݨے ساورے گھر ٹر پئی۔ اوں گھر آئی جعفر طیار دی نونہہ، جتھاں وارث بستر بیماری تے ستا ہویا۔ میݙے استاد محترم دا جملہ ہے، زمین تے ٻہہ تھئی۔ جیویں فکر اندیش انسان زمین تے لکیراں مریندے، لکیریں مریندی ٻیٹھی ہے تے روندی ٻیٹھی ہے تے آہدی ٻیٹھی ہے، شالا وارث میکوں اجازت ݙیوے چا، شالا وارث میکوں اجازت ݙیوے چا۔ بسم اللہ کراں۔ اے میݙے استاد مرحوم دے جملے، بھرا دی محبت جو مجبور کیتے۔ بے ساختہ منہ چوں نکلیا، ہائے او میݙا مسافر بھرا۔ ہائے او میݙا لحظے دا مہمان بھرا۔ جیڑھلے تریجھا وائن کیتس، بھاویں بستر بیماری تے ہا، تڑپ کے اٹھیا جناب عبداللہ، دے بھلدا نہ، آواز تاں بتول دی دھی دا۔ اللہ ڄاݨے کی غربت، بسم اللہ، کی غربت، اللہ ڄاݨے کی مجبوری بݨ ڳئی نے۔ اڑدے ہی آئے تے روندے ہی آئے تے رو کے وائن کیتس کیڑھا؟ آ تسبیح پاک ملائکاں دی کیوں خاک اتے ٻہہ ڳئی ہے۔ حیران ہم جو عباس دے جیندے کیوں نیر وہیندی۔ بسم اللہ کراں، وسدا رہ، حیاتی ہو۔ جی میں نوکر، نوکر۔ جی بابا، ناراض نہ تھیویں، چاچے ڄایا۔ میݙی زبانی سݨدے، تیکوں میں سہارا ݙیندی ہاں۔ اٹھی تھوڑا جیہاں، ایویں دروازے تے آ کھڑ، میݙا پیکا گھر برباد پیا تھیندے۔ ایویں تھوڑا جیہاں، میں تہاکوں سہارا ݙیندی ہاں۔ ماں لائس دروازے تے گھن آئی ہے، تے ویڑھے تے پئی ہے دید۔ رنی ہے دھی بتول دی، رو رو کے کیا آہدی ہے بھائی، کر پور شماری وطنا توں، ہاں، میݙے ویر دی سفر تیاری ہے، ہاں، میکوں ݙیوو اجازت عبداللہ۔ ہݨ اجڑی دی لڄ میݙی مجبوری آئی۔ میکوں اماں دا فرمان، میݙا بھرا سفر۔ ہسدے رہو بھائی۔ جی بسم اللہ کراں، زندگی ہوئی۔ جی بسم اللہ، حاجی نادر شاہ میں نوکر، مولا زندگی دراز کر۔ جݙاں ایہے جملے آئے نا، چاچے ڄایا، میکوں اجازت ݙے، میں بھرا دا۔ پہلے تاں جناب عبداللہ بھیݨ تے بھرا دی محبت دا جائزہ لائے۔ چاچے ڄائی، امن دی پلی ہوئی، علی جیہے امام دی دھی ہیں، جعفر طیار دی نونہہ ہیں۔ تیکوں منع کرے تاں توں نہ ونڄ، گرمی دے سفر اوکھے جیہے راہ۔ جے ݙٹھس نا بھیݨ تے بھرا دی محبت، چاچے ڄائی نمہی رکیندا۔ بے شک ونڄو، شالا بھیݨ بھرا دی ڳݨی اچ فرق نہ آوے۔ مگر چاچے ڄائی تھوڑے جیہے گھر دے پاسے ݙیکھ، میݙا بھریا ہویا گھر ہے۔ شام تیݙیاں جگیراں، لبنان تیݙیاں جگیراں، اردن تیݙیاں جگیراں، شام جگیراں۔ میݙا دل آہدے جتنا تیݙے بھرا دا قافلہ ہے، تیݙا قافلہ اتنے دا۔ جتنے اوندیاں کنیزاں نوکر، اتنے تیݙے نال ہوون۔ جتنا اوندا لنگر دا اہتمام، اتنا تیݙا۔ رووݨ آلے، سݨدی رہ ڳئی ہے دھی بتول دی۔ سݨدی رہ ڳئی ہے۔ ہاں چاچے ڄائی، کراں انتظام۔ بی بی آہدے، بھلا ہووی، بھلا ہووی، تیݙا احسان ہے، تیݙا احسان ہے، مگر میݙے کولوں پچھ، میں کیا چاہندی ہاں؟ ہاں چاچے ڄائی، تیکوں کوئی تکلیف نہ ݙیندی ہاں میں، ہک ماء دی چادر چاہیدی۔ ہمیں۔ توں پتراں نال آباد رہے، ودی گزرسیں ݙکھیاری۔ میں جیڑھے ویلے بھرا ڄاݨے، تساں ڄاݨو پتر۔ بسم اللہ۔